بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش شنگ و تالان انت۔ برمش برمش ءِ شاہی تبیں گوشداروکاں، شما ہر جاہ و ہر کجا ات، وش و وشدل و وژنام بات ئے، مجتی دراہ و سلامت بات ئے، دائما شات و گل و گنگلاں بات ئے، زند ءِ تہا ہچ وڑیں گم گرٹی مگندات ئے، گل و شادہانی جمبر شمئے سرا ساہیل و ساچان بات انت۔ جی، شرمند گوشداروکاں، ریڈیو پاکستان تربت ءِ توار اور ما چہ شما چہ لوٹیں پہلی کہ درمیان ءَ بجلی ءِ روگ ءِ سبب ءَ اور مئے شنکاری، مئے آواز شمارا سر نہ بوت تو آئی ءِ بنکی سبب ہمے بجلی ءِ جیڑہ، ہمے برگ ءِ جنجالی و ہمے مسئلہ کہ رونت و روگ و آہگ، انچو آہگ، روگ پدا آہگ، سمجھا نئیتیں، گڑا شما ہم انٹرپٹ بے و شمارا ہم مئے آواز سر نہ بیتیں۔ بہدراں پہ دیوان ءَ بہر زورگ ءِ ہاترا شما گوں ما جڑت کت کنے۔ مئے نمبر انت باز ارزان، 0852411779 ءِ سرا شما گوں ما جڑت کت کنے۔ و ہمے دابا ما وتی گلیں گوشداروکاں بگوشیں، ابید چرے نمبرا او کجام یک گلیں گوشداروکے کہ مارا ایس ایم ایس بزاں موبائلی کلوہ کہ دیم دیگ لوٹی، گڑا وتی موبائل ءِ نبشتہ جاہ ءَ بروت، وتی نام، جاگہ ءِ نام، کسانیں دکہ ءَ پد 03212551878 ءِ سرا۔ مڑدراں، مرچی بنگپ و سرحال ءِ سرا گپ جنیں کہ وہد ہم شتا، گڑا کمکے شارٹ کنیں۔ گوشیں کہ چک بلاں چش مہ بیت کہ آ گیب بمراں۔ و یقیناً چک لوگ ءِ جلوہ ایں، چک چاگرد ءِ جلوہ ایں، چک بازار ءِ جلوہ ایں، چک ہر وشی ءِ تہا آئی ءِ جلوہ ایں۔ و چکانی بلکنا تربیت و زہگانی انی نام ءَ ندر کنیں، خاصیں رنگ ءَ مستری اقبال ءِ نام ءَ۔ اے جوانیں پربند ءَ امام بخش مجنو ءِ کہ رنگ برگشت شپ ءِ، شپ نہ روچیں، بلے شپ ءِ رنگ ہم برگشتی۔ گوش داریں۔ رنگ برگشت شپ ءِ انگت بلے بام نبی۔ رنگ برگشت شپ ءِ انگت بلے بام نبی۔ تلوساں من پہ سبا، تلوساں پہ سبا، تلوساں من پہ سبا، تلوساں پہ سبا۔ منا آرام نبی، منا آرام نا، تلوساں پہ سبا۔ منا آرام نبی، منا آرام نبی، منا آرام نبی۔ جی، رنگ برگشت شپ ءِ مارا پدا، انگہ پدا بام نبی، مارا آرام نبی۔ امام بخش مجنو ءِ توارا باز وشیں، باز شیرکنیں، باز تامداریں، باز چاشنی ایں آوازے کہ اے آواز ءِ واہند مرے دور و باریگاں نیست ایں۔ بہرحال، بنی آدم، یقیناً آئی ءِ راہ پر روگ ایں، مسافر ایں، پدا گوشن کہ مسافری کاپری، در پہ دری و شہ کپری و یقیناً کل نفس ذائقۃ الموت۔ مئے گوما ٹیلیفون لائن ءَ جڑتا، یک ٹیلیفون ما ہواری کنگ ءِ جہدا کنیں، چارنے کہ چہ کجا چی۔ جی، السلام علیکم ورحمۃ اللہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ جی، اللہ ترا مجتی دراہ و سلامت بگاں۔ انور جان، مرچی ما چکانی بارہ ءَ گپ جنگ ءَ ایں کہ چک پل انت، چوش مہ بیت کہ آگی بمراں۔ و چاگردی ذمہ واری گوں چکاں شما چون گندے؟ و پت و ماتاں چہ ابید و چاگرد ءِ ایندگہ لس مہلوک ءِ کہ آ ہم اے چکاں گندنت و آہانی ہستی ءَ گنداں، آہانی نیستی ءَ گنداں، آہانی وانگ و زانگ ءَ گنداں، آہانی شدت و شرارتیاں گنداں، آہانی بلکنا سلکاریاں گنداں۔ نوں اے چاگرد ءِ لس مہلوک ءِ بارہ ءَ تو چے گوشے کہ ایشانی گوں چکانی ذمہ واریانی بارہ ءَ کجام ذمہ واری آہاں زورگ لوٹی، کجام وڑیں گامگیج زورگ لوٹی؟ جی قدیر جان، تو باز زیباہیں سرحالے مروچی آرتگ و ایشیں کہ مات و پت کہ آ ہستاں، آہانی بچار ذمہ داری یک چکے سرا آ ارزشت آ لازمی ہست۔ اگہ ما بچار چاگرد پدا ہم بچار ہستیں۔ نہ، نہ، ما چاراں۔ اے دور نہ ایں، چون کنے۔ بلے من ترا اے لائیو نہ اشتا، من ترا پلے پشتا اشتا، ما اشتا کہ تو مگوش، ما بچاراں۔ اے تی تکیہ کلام ہے۔ چاگرد ءِ توکا بحیثیت یک شہری ءِ چاگرد ءِ توکا ہر مردم ءِ ذمہ واری با کہ ہر چاگرد ءِ ذمہ واری پیلو کنگ لوٹاں۔ اگہ زاگے منی ہمساہگے منی چاگرد ءِ توکا یک انچیں زاگے کہ آئی مات پتاں کرا انچو پیسہ نیست یا کہ انچو چیز نیست کہ آئی لاپ ءُ پچ درچا ابید ہر جاگہ وانینت کت بکنے، اسکول ءَ داخلہ بدیاں۔ باز، منی باز تئی ہما چاگرد ءِ نندوکیں مردمانی ذمہ واری انت کہ آرا دستا بکناں یا کسیں جاگہ ءَ داخلہ بکناں، آرا علم و تعلیم وائی دگہ۔ جی، جی۔ اچ بچی اچی کہ میں وقت کہ چاگرد یکے مردم چاگرد ءَ تہنا زند گوازینت نہ کن، پرچہ کہ اے مشکل ءِ حالات و اے چیز اگر مرچی آئی سرا بوت کن، باند روچ منی سرا آمد کناں، باید کہ ما یکے دومی ءِ دستا بگراں۔ جی۔ ہما بچاں یا کہ ہمے کہ گریب و بزگراں، ما ایشانی کہ زہگے یا وردی ءَ یا کہ کتابے ءَ انچیں چیزے، مطلب ہر کس وتی ہما گنجائش ءِ مطابق کہ یک چاگردی ذمہ واری پیلو کت کن، باید کہ مارا کنگی ایں۔ بلے۔ اے مئے ذمہ واری ءَ چاگرد ءِ توکا، پرچہ کہ چاگرد ءِ ہر یکے یک ذمہ واری است ایں۔ بلے۔ وھدے کہ ہر مردم چاگرد ءِ توکا وتی ذمہ واری ءَ پیلو کنت، گڑا چاگرد یک وشحال و آسودگیں چاگردے بوت کنت۔ بیت کت کنت۔ باز جوانیں رنگے ءَ تو اے سرحال ءَ را کیپچر کت، باز شریں نیمگے ءَ تو برت کہ مئے چاگرد ءِ نہ ایوکا مات و پت ءِ ذمہ واری انت۔ و مات و پت وتی ذمہ واریاں پیلو سرجم کناں، آ چکا را وتی وسیں جہدا کناں، وت نہ ورنت، بلے وتی چکا را والیناں، واریناں و آئی ءَ را جہد کناں کہ ما شریں گد و پچ و پوشاک اش بدییں و جہد کناں کہ ما آناں وردن و وراک بدییں، آ جہد کناں کہ ما آناں شریں دربرجاہاں، شہ دربرجاہاں یا بوانینیں، بلے آہانی کہ دست نہ رسی، بلے بلوچ ءَ گوشتا کہ زر بدے کہ میر بے، میر بے زرباز بیت۔ جی، پرچہ، بالکل پرچہ سر۔ زر بدے کہ میر بے، میر بے زر باز بیت۔ ہمے ہاترا گوشن کہ بہیلی مردم مئے چاگرد توکا کہ ہستاں، او آ یقیناً آ ننگ نیاراں، آ بے ننگ انت۔ نوں باید اش کہ آہانی کرا اگاں زر ہستیں، آ کسانیں وڑیں کارے بکناں، آ بے چریشی پارک بندوبست بہ بی پہ زہگان واسطہ، بلکنا یک ٹیم بھی تشکیل بھی دیاں، بلکنا برزی تکا ہا حکومت سطح ہا رجسٹریشن بکنائیناں، ہما چاگرد مردم، ہما علاقہ مردم، ہما میتگ مردم، چا حکومت وقتا چی یک گرانٹی بگراں۔ من نزاں ای یک جوانیں کارے بی۔ ہردیں کہ ما ایران ءَ کہ رویں یا ڈنی ملکاں کہ ما رویں، ما آودا ما گندیں کہ پارک جوڑ بوتگاں چکانی واسطہ، زہگانی واسطہ، بلے مئے علاقہانی توکا نیستیں۔ مئے چکانی پارک یا ہمے آک انت، ہمے گل انت، ہمے چش انت، گندگی انت کہ ہمیشانی توکا لیب کنگا انت۔ جی سر، ما وتی بازار میں ہست مردم ہمیں کہ ازگار مردم وھدے کہ کسانیں زہگے ٹورنامنٹ کنگ اور یک مردمے خرچہ 30,000 بی، 20,000 بی، صرف یک مردمے دا۔ جی، جی، اے وردی فٹبال ہے کہ بلے، بلے۔ مطلب یہ چیز میں کرا سک دیر چنچو سال کہ یہ چیز چلگا ہے۔ بالکل، زبردست ہیں، زبردست ہیں، باز جوانیں چیزے، باز شریں چیزے۔ اور ما گوشن کہ ہر جاگہ یہ چیز بہ باں، ہر جاگہ لیب گوازیانی پڑ آباد کنگ بہ باں، گڑا اودا یقیناً اسپتال ویران باں۔ لک منت وار آہگ ءِ گوں ہمراہداری کنگ۔ سلامت بات، ہر کس کو آواز گوڑ تئی سلام۔ جی، جی، لک منت، لک منت۔ انور جان چہ ایرونکی چہ مئے گوں ہمراہداری کنگا ات، ایرونکا چہ و باز جوانیں رنگیا گپ و ترانے کت و دیوان تہا مارا وشنودے کت و مئے گلیں گوشداروکان ہم باز سرپدی دات، مارا ہم سرپدی دات۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، چون ہے تو، رفیق جان؟ شکر اللہ ءِ کریم، تو چون ئے؟ من برابر آں، ٹائٹ آں، وش آں، زرنگ آں۔ ترا اللہ ذکر بکن، تو ڈڈ بوتگ ئے دگہ؟ من بالکل ڈڈ آں، ڈڈ آں، وش آں۔ کریم جان، منی کرا سنگت یک ہم ہلو سلام علیکم کا۔ کام مرچی آں، کئے نام ئے؟ ہلو سلام علیکم۔ جی، وعلیکم السلام ورحمۃ اللہ۔ کئے گپا ئے بابل؟ یوسف گریٹی ءَ چی۔ اچھا، یوسف کجا چی؟ گریٹی زامران ءَ۔ اچھا، گرے چی رہے تو مرچی رفیق گرے چی رات کا؟ پٹانی چی درات کا؟ رفیق اتکا مرچی گرے چی را۔ اچھا، گرے چی را اتکا۔ بچا گرے سربرا مکپی۔ مرچی گڑا چون شما سنکور منکور شر وارے نہ نا؟ آہو۔ کریمہ تو سنکور نہ ورے؟ من نہ وراں۔ تو گڑا مرچی چون کتا، اڈ کتا، تیار کتا، پتکا، برابر کتا، جریدگے؟ مرچی بابا ایسٹ کر رہا ہوں، گڑے چیرا من منگو باندا بیا ترا مہمانی ہے دئی۔ اچھا، من بیا ہاں، من آئی سنکور ہم۔ تو ترا بس کہ نہ، ما ایسٹ پا ایسٹ مرچی تئی بازار اتکو، باندا منی بیا ترا مہمانی سنکور شری کشین دئی۔ اچھا، بلے، بلے۔ بس کہ منی واری، مرچی اڈو کا۔ ہاں، اچھا۔ ویڈیو اڈو کا بھی میری آؤ کبھی جا۔ یہ اچھی اڑک کئی ہے۔ نہ، نہ، چش مگوش، وتی سنگتارا، بلکنا ایش مہریں، کہ یکے دومی گوں مہر کنے، یکے دومی۔ جی ہاں، جی ہاں، ما زاناں مسکرائی کنے، مسکرائی شر ہے۔ جی، جی، تو مارا بگوش کہ شمئے میتگا چشیں چک ہستیں کہ سکیں نیزگاراں، آہانا گورا گد نیست، آہانا بلکنا چمپل۔ اچھا، نیستیں۔ درہا ٹیٹ ہم برابر ہم بوٹ و سینڈل۔ درہا، مثال ہست گپ، مثال مات گوشی، پت گوشی، درہا تربیت داتگاں، گپا زوراں، ماشاءاللہ۔ زبردست، زبردست۔ ابید چریشا تربیت و شراں، بلے غریبیں ہم کم گشادیں مردم ہم بیتیں۔ وانگ و زانگی آہانی چونیں؟ وانگ و زانگ کئی جا نیدا۔ پرچہ نیستیں؟ اے بار چونیں ہمے گپیں باید بروتیں بنائے بلے نہ بیت گرے تیر انو اسکول یا ٹیچر نے۔ اچھا، ٹیچر نیستیں۔ ادا ایشی کہ اسکول و نہیں ہے، ادا ہستی مردم نیست، وانینوک نہیں، نو کدا نہیں، بارے نم بھی۔ ہاں، شما باید میر و معتبراں انی کرا بروئے، آہانا بگوشے کہ بھئی ادا اسکول ہستیں، ادا وانینوک نیستیں، ادا چوکانی زندگی زوال بوگائیں۔ ادا ابید اے قدیر جان، چوکانی زندگی زوال بوگائیں۔ قدیر جان، ہاں، بری، بری ماتی وانگا ما تاکی کہ آپ شنچ لیب کنے، ما نوا سوال آوے نا۔ نو ما پشومانو۔ جی ہاں، پشومانی یقیناً رندا کیت ہیں۔ آ وہدا نیت ہیں، آ وہدا مردم، بچہ ہر چیزے کنے تو گوشگا کہ میں اے کارا کنی، آ یک اداروکی وشی ہے، گونڈیں کسانیں وشی ہے۔ او اے وشی روچے نہ روچے لازم ہلاس بیتیں۔ پدا ای ہلاسی ایشی پدا خراب ہیں۔ او ایشی عاقبت خراب بیتیں۔ او پدا رندا تو مارے ای تی وسا نقصان سبب جوڑ بیتیں۔ انچو کہ ما اے وان قدیر جان، انو مثال، قدیر جان، انو مثال ہی نا۔ تو مثال یعنی تئی واسطہ، تئی واسطہ کار ایریں۔ بلے، بلے۔ تو چہ مست میں کار نہ کن، پران جاگہ رہی وشی کنی، ملکی چاری با تئی کار ہم دے ایریں۔ بلے، بلے۔ تو پدا پشومان بے نو کہ کائے تو پشومان بے گوشے کہ من زیبو کو تے مرچی بوتگا۔ گندے نا۔ ہاں۔ ہاں۔ سلامت بات ئے قدیر جان، سجیں گوشداروکاں سلام۔ جی، جی، تو ہم سلامت بات ئے، ہست بات ئے، بلے، اوہو، رفیق جان، اے ٹیلیفون سست، بلے ٹیلیفون برے برے ہو انچو بنت، یا بندش کناں یا زر کٹاں، مئے گوشداروک سمجھداریں گوشداروکاں، شریں گوشداروکاں، او ما جہد کنیں کہ شریں شریں گپ بجناں، او ہما نمبر کہ ما اعلان کناں، ہما نمبرانی سرا بیاہاں۔ جی، السلام علیکم۔ جی، وعلیکم السلام، آصف مراد چہ پلی پیداکا۔ جی، جی، آصف جان، چے گوشگ لوٹے مرچیگیں بنگپ و سرحال ءِ بارہ ءَ؟ جی، گوشاں سر، گونڈی زہگانی باروا ہے۔ جی، جی۔ ہلو۔ جی، جی، گپ جان، گپ جان۔ گونڈی زہگانی باروا گپ و تران بیگا نا۔ تو چے گوشے؟ ما یک بری انچی کم اشکت و پدا ما دگہ دیمی شتوں باریں۔ بلے، بلے، بلے۔ جی ہو۔ ما گپ جنگا ایں کہ چاگرد ءِ لس مہلوک ءِ، چاگرد ءِ ہزگاریں مردمانی ذمہ واری گوں زہگانی بارہ ءَ چیاں کہ زہگاناں، ہما زہگ کہ وانگ ءَ نہ ایں، ہما چک کہ آئی ءَ را وانگ نہ رسی، ہما چک کہ آئی ءِ پت و مات کہ استیں نیزگاراں، کم گشاداں، آہانا زر و کلدار ہم نیستیں کہ وتی چک ءِ لاپ ءَ بوالیناں، بلکنا پہ والینگ ءِ ہاترا آہانا زر و کلدار نیستیں، نیست و نیزگاراں چہ جاہے کہ آئی ءَ را وانینت کت بکناں۔ نوں چاگرد ءِ ہستمندیں مردمانی ذمہ واری چیاں کہ اے آ گوں اے چک ءِ گوما کہ آ یک ایسٹے، آ بازار ءِ واسطہ ایں، ہما میتگ ءِ واسطہ ایں، آئی ءِ پوریں زندگی اگاں شریں وڑے ءَ بہ بیتیں گڑا ہما میتگ ءِ واسطہ بلکنا یک شریں پالے تو گوشتے کنے کہ بہ بیتیں۔ ہمے چکا کہ مرچی تو چار و دلگوش کنے، بوت کت کن کہ بانداتیگیں تئی سروزیر بہ بیت، او بوت کت کن کہ بانداتیگیں تئی ڈاکٹر بہ بیت، او بوت کت کن کہ بانداتیگیں تئی ماسٹر بہ بیت۔ تو چے گوشے؟ بالکل سر، ہمے وڑیں گپاں تو جا ختم کو، منی واسطہ ہچ نہ بچے سر۔ منت وار۔ بایدگیں ما ازگاریں مردم، مئے چاگرد ءِ مردم، او آ گونڈو کہ نیزگاریں، طاقت و گنجائش نی وانگ ءِ، بایدگیں ازگاریں مردم اگہ ہمے کمی کسانیں زہگ ءَ بگیت تو اسکول ءِ نیمگ ءَ ببا تو وانینی، بوت کن باندات ءِ روچ ءَ بقول تئی ءَ اے مئے وزیر اعظم ہم بوتگاں، بلے۔ او مئے مستریں مردم ہم بوتگاں، پرچا کہ بلے چم، اے کہ وانی، اے چم پچو باں، او مسترین و کسترین عزت و احترام ءَ گوش ءَ جی، سر۔ جی، جی، بالکل۔ پدا اے یک انچیں کارے نیکے، یک انچیں کارے نیکے، نیکیں کارے کہ اللہ تبارک و تعالی چرے عمل ءَ چہ ہم وش بی۔ بالکل، بالکل، سک باز وش بی، سک باز۔ جی۔ تو ہمے غریبی ءُ نیزگاری ءِ مدد بکنے، اللہ پاک انسانیت۔ ترا چی سک باز وش بی۔ جی۔ اور ترا آئی بدل ءَ ادا بھی دا، ہودا بھی دا سر۔ بالکل، بالکل، راست۔ تو اگر دل جھلانکی ءَ گوں، دل پاکی ءَ گوں، اب غریب ءِ مدد بکنے۔ جی، جی۔ آئی گوانی میں چما کر بکنے، چاہے جی۔ مدرسے گوانی میں یا کہ اسکول گوانی میں، چم پچ ما شتر بھی نا۔ جی، بالکل۔ آ پدا وتی مات و پتانی مستریں کسترینانی دوستیں چاگرد ءِ مردمانی عزت و احترام ءَ زان۔ بلے۔ او اگر تو شی خیال داری ہم مکنے، ہمے نیزگاریں کسانیں زہگ باندا روچ پدا شی سر پہ نشہ کپی، پدا خرابیں راہ کپی، پدا اے یعنی زہگ پدا زوال بی، اے اللہ پاک ءَ دوست نبی و شر نہیں سر۔ جی، جی، لک منت آہگ ءِ گوما ہمراہداری کنگ ءِ۔ آصف مراد گوما ہمراہداری کنگ ءَ، 08524117779 ءِ سرا شما گوما جڑت کت کنے۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ مسافر ہمراز، چون ئے تو، ڈڈ ئے؟ وش کتا اللہ، وش اللہ ترا وش و سلامت کن، دائما وشیں تو کا وتا دیوان ترا تو وش کن، دیر مدت۔ جی۔ تو مرچی گپ و تران آیا۔ جی، جی، ما زیاں گپ و تران کتا، مروچی ہم گپ و تران کنگا، زی گڑا تو بے حال بوتے۔ ہاں، زی کہ بس ما سفرے آ بوتگوں جی۔ بلے۔ کجا، کجا شتگ؟ کجا شتگے تو زی؟ تجابان سر۔ اچھا، تجابان، ما بلکنا سیاد گندی ءَ شتگے۔ ہاں۔ بلے، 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 شر۔ تئی سفر وش بوتا، پہ وشی سر بوتگے وتی ہلک و میتگا؟ وشی سلامتی سر بوتگاں، دعائیں شما براتانی، اللہ شمارا سلامت بکن۔ جی، جی، اللہ شمارا سلامت بکن۔ آواز ریڈیو صاف و سلہی ءَ پیداگی شمئے کرا؟ ماشاءاللہ، انچو صاف ہے، پورا دیم پہ دیما تو گپا ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، اے بی بی۔ آواز کہ صاف بی گڑا مئے انجینئر ٹیم ءَ مروچی منی ہیالاں ساکم لال ڈیوٹی ءَ کنگا ایں۔ و آئی ءِ ہمراہ انت آصف مراد و آئی ءِ ہمراہ انت سراج الحق و آئی ءِ ہمراہ انت محمد الیاس و آئی ءِ ہمراہ انت مراد علی مہر کہ مئے انجینئر ٹیم ءِ جہد ستا کرز انت کہ آ جہد کناں کہ آواز صاف و سلہی شمئے گوشانی ندر بہ بیتیں۔ جی۔ باز منت وار آں۔ جی، جی، ما چکانی بارہ مرچی۔ جی، جی، آواز۔ جی، جی، بگوش چے گوشگ لوٹے بن گپے سرا، چار دانک، شریں صلاح، شریں شور۔ ہاں، اے بن گپے سرا اے گوشگ لوٹیں کہ ماسک مندیں مردم نیزگارے، آئی چکے مسئلہ، وتی چکا لاپ دات نہ کن، چے کرت نہ کن، مزدوری ارستیں۔ انت روزگار نی، چے نی، باید انت کہ آئی مدد ءَ بکن تو آئی مسئلہ چیا کتا، آئی چہ ہدا وش بی۔ جی، جی، راست گوشے، لک منتوار۔ آگے گوں ما ہمراہداری کنگے، دیوان تہا بہر زورگے۔ سلامت باتے، ہست باتے۔ جی، جی۔ کہ مئے جاگہ استیں، اسکول ءِ یک دیوالے بستہ، تنیگہ ہچ کمرہ نیست۔ چارمی پنچمی سال انت، ہچ بوگا نہ انت۔ بلے۔ وانگ ءِ جاگہ شر تکلیفاں زاگ استیں، جی، جی۔ دوریں وانگ ءَ، 2، 3 گھنٹے سفر ءَ، جی، جی۔ کسانیں زاگاں تکلیفاں۔ جی، جی، بایدیں شکایت ءَ شما برزا سر کنے سر۔ جی، جی۔ گوانکی موجانی سرا تئی شکایت شت و تعلقداریں محکمہ ءَ سر بوتا و باید اش انت کہ تعلقداریں محکمہ ءِ کجام بھی یک افسرے، کجام بھی یک کارندہ ے، کجام بھی یک باسکے کہ مارا گوشدارگا انت تو اے مسئلہ ہاناں گیش و گیوار بکن۔ اے جیڑہ حل طلبیں جیڑگی گپاں، اے باز جیڑگی ہبراں کہ اشاناں اے جیڑہ گیش و گیوار بوت کت کناں۔ پہ چاگرد ءِ دیمروی ءِ ہاترا، پہ ملکی دیمروی ءِ ہاترا، پہ راجی دیمروی ءِ ہاترا۔ بہرحال، ما ہمے ریکویسٹ ءَ کت کنیں، ما ہمے دزبندی ءَ کت کنیں، ما ہمے لوٹ و گزرا ءَ کت کنیں۔ خالد جان، یک پربندے اگاں جمعہ جوش ءَ بی یا جمعہ گوش ءَ بی، اے دو آنا، یکے جمعہ جوش ایں، یکے جمعہ گوش ایں۔ جی، اے دو گوشندہ ہاں۔ اور جمعہ جوش گلاب کماش بوتا۔ جی۔ او جمعہ گوش نزانی کئے بوتا۔ بلے اے دوئینانی پربند استاں۔ او باز وشیں اندازے ءَ گوشاں۔ او کوہنیں مئے ریڈیو ءِ آرٹسٹ بوتگاں کہ اشانی پربند، سوت و پربند مئے لائبریری ءَ یقیناً ہست انت۔ بلے ما بگوشاں کہ اے کجا نیمگا استاں؟ اسکولانی توکا استاں۔ ہما ٹیپ ریکارڈر ما گوشن کہ ہما کوہنیں پیتانی توکا استاں۔ نوں تنا وہد تک اگہ پربند در کیتیں گڑا ٹیلیفونی ءِ ہم انتظار ءَ کنیں کہ کئی ٹیلیفون لگیتیں، 0852411779 ءِ سرا۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، کئے جوڑتگے؟ منی الا ایوب شاہ ایں۔ جی سر۔ جی ایوب شاہ، بگوش چون ئے تو؟ شکر اللہ پاک رحم سر، تو حال ہم جوڑ وش ئے؟ حال وش ایں، خیر ایں۔ تو بگوش کہ ما مرچی ہما زہگانی کہ چارگ و دلگوش ءِ بارہ گپ جنگا ایں کہ چک پل انت، چوش مہ بیت کہ آگی بمراں۔ جی، جی سر، تو ہمو زہگانی بارہ گپ جنگ لوٹاں، دومی گپ جنگ لوٹاں کہ رفیق چہ زامران پٹانی ءَ چہ گوشتگ کہ مئے کرا اسکول ہم نیست ایں، مئے کرا وانگ ہم نیست ایں۔ بگو شریں بازیں لوگے بند، آپ مریچی جمر، ما وت کائیں ترا ہمودا وانیناں، منا پدا پس دے، مرگ دے، زر دے، ہرچی دے زوراں۔ بلے، بلے۔ تو زر دے؟ تو زر دے؟ نہ، جی سر، ما زر نہ دیں، ما وانین دے، ہمرا زر دے، اگاں پس دے، ہرچی دے۔ اچھا، ترا ببراں ہمودا تو آہانی چکانا وانین ئے؟ جی سر، ہمے وانین کوشش میں کرا وانین چونے سودا۔ باز، باز جوانیں، باز اے وڑیں حوصلہ خالد لوٹی۔ بچا یک لسنرے آ گوشگائیں کہ من رویں تجابان ءَ گیں، تجابان ءَ گیں نا تو؟ جی سر۔ آ گوشی من پہ زہگانی وانینگ ءِ ہاترا منی کنٹریبیوشن، منی بہر کار ہے بیتیں کہ اگاں منا طلب کناں، اگاں منا لوٹائیناں، گڑا ما زامران ءَ رویں، ہمے اسکول کہ اشاں بستا وتی چکاناں بیاراں، آہاناں ما فری آف کاسٹ ما وانینی، بلے منی بند و بوج ءَ بکناں، دانکہ ما ہوں زندگ ببیں۔ انچو گوشگ ءَ نا؟ جی سر، انچو گوشگ ءَ۔ ہاں، اگہ زر دیاں تو زورے، زر دیاں تو زورے، زر نہ دیاں تو ہچ نہ گوشے۔ جی سر، زر نہ دیاں، خرچہ بدیاں، کچھ مردم اشکا نشت نہ کرتے، خرچہ بدیاں۔ ہاں، تے خرچہ چیچکیں، تو چے چے ورے؟ جی سر، ہمے نان ءِ بس بندوبست ءَ بکناں، پدا ہم باڑہ و کرایہ بدیاں کہ مردم آئی ءِ سرا پدا لوگا چو اتک و بکنت، تو اگاں پس دیاں، مرگ دیاں، ہرچی دیاں، ما زورن نے پرواہ نہیں۔ تو نہ کپے تر چوشیں زبانے گو، ماشاءاللہ۔ بلے ضرور ہو، اے شریں کارے، کارے خیرے۔ او اے کارے واسطہ تو تیار ہے، گڑا ما برال ریڈیو گوانکی موجانی سرا ما سرپد بیں کہ اے ڈولیں کارے کہ بتوسط ریڈیو ہے گا، ریڈیو تربت ہے گا، یک علاقہ ءِ توکا خالد وانگ و زانگ ءِ واسطہ یہ خدمتے کہ بیتیں، گڑا ما سمجھیں کہ ریڈیو تربت ءِ کامیابی ہیں، منی کامیابی ہیں، تئی کامیابی۔ جی سر، ریڈیو بدولت ہیں کہ اگاں آنی سرا کہ ٹیچر نیست، یعنی بس، باز تئی حوصلہ برزاں۔ جی، تئی حوصلہ برزاں۔ نیزگاریں چکانی بارہ گپاں، ما بچار نیزگاریں چک مئے کرا ہستیں۔ ہستیں کہ آنا ورگ ءِ بندوبست نیست انت، اشانی کرا کہ آنی پت گریب آں یا کہ اچیں مزدوری کناں، بچار مزدوری ہستیں کہ مزدوری تو روچا کار کن، تی زر ہستیں، بلے تو یک آرتی قیمت 5000 سر ہے۔ تو پنچ روچا کار بکنے، نون تو یک آرتی قیمت پورا کت کنے، پدا بیا تو ہفتگے نہ جناں کوٹا 20 کلو والا۔ او نو اچ چو گوستگ سیاہ گوتھن ورانی چمپل ہم پادانی، غریبی نہ غریبی تو کامے وڑ بیتے ہیں۔ ہمے ڈول بیتے ہیں اور شیر پروشنت و تولگ گوں روباہی۔ ہمیشہ پیغام سر کنگ بوگ ءَ ٹیچر نیست تو کار کنگ ءَ کہ منا ٹیچر نیست۔ جی، جی، بالکل۔ شر لوگ بند نہ کائیں پرواہ نہیں نا۔ جی، جی، صحیح ہے، صحیح ہے۔ باز جوان ہے، تئی حوصلہ برز و بلنداں اور تئی حوصلہ ستا کرزاں۔ گڑا خالد پربند دست نہ کپ منی ہیالا جمعہ خان ءِ۔ ہاں، جمعہ خان ءِ دست نہ کپتا۔ محمد شفیع ءِ کسانکیں آسکلک جنگلاں تری۔ کسانکیں آسکلک اگاں جنگلاں بہ تری، گڑا اے تریشگے گونیں، اے تریشگ من نزاناں چی یے، بوت کت کن کہ اے ہمے کاہاناں یا ہمے بوٹگانی برگ ءِ واسطہ کارمرز بوتہ۔ یک زمانگے کہ ہمے یک ازبابے بوتہ برگ ءِ، گڑا اے تریشگ منی ہیالا ہمے ڈولیں چیزے بی۔ شفیع محمد تیاریں شمئے گوشانی واسطہ ندر ایں۔ مڑاداریں گوشداروکاں، ریڈیو پاکستان تربت ءِ توار انت۔ نوں ما کائیں شمئے روان داتگیں، شمئے دیم داتگیں موبائلی کلوہانی نیمگ ءَ۔ بنداتی رنگ ءَ مارا یات کنگ ءَ انت زی ئیں روچ ءَ بانک شاری ءِ، بلکنا بانک بانی ءِ، بانک بانی ءِ میسج ہم پش کپتگ ءَ، شاری ہم پش کپتگ ءَ، نزانیں۔ بانی گوشیں کہ السلام علیکم پلیں جارچین قدیر واحد، مدام وشیانی منگیراں بات ئے۔ مرچی شکریں اللہ پاک ءِ کہ ریڈیو چالو انت و مئے گوشاں کپگ ءَ، بزاں زی ئیں روچ ءَ گوشتگی کہ اگست ءِ ماہ شروع بوتہ، بندات بوتہ، نوں ہلاس انت، نوں شر انت۔ منی ریڈیو ءَ وتی گیس بندی ئیں جاگہ ءَ وارتگاں، ہلاس کتگاں۔ و شمارا شاباش ایں، ماشاء ترا شاباش ایں۔ اے باز وشیں گالے کہ ترا شاباش ایں۔ چشو کنے شما اے زمانگ ءِ نماز۔ خیر، ترا شاباش ایں کہ ما گوش داروکے مارا حال نہ دیئے کہ ریڈیو شر انت۔ دگہ ما چون حال بھی دیئے؟ حال دیگ و ہمیشی ریڈیو چالو بی ترا وت تو چیک کی کن، چیک آؤٹ اش کن۔ اگاں چالو کے بی تو چالو ہے۔ نوں ایشی واسطہ نوں ما یک مردمے کجا حال دات کت کنے۔ بلے خیر، اے شمئے مہر انت و اے شمئے مہروانی انت کہ شما اے رنگ ءَ تک یک گلہ کنگ ءَ اور مارا وتی سرپد بوگ ءَ و یقیناً ما شما وت ما وتیں یکیں جامگ و یکیں شلوار ءِ چک و یکیں پشک ءِ چکیں و یکیں راجیں، یکیں بلوچیں۔ بہرحال، تو شے کہ ریڈیو شر انت تو منا دگہ ہمسائگی ءَ حال دات، گڑا من ہمیش انت کہ مرچی ریڈیو چالو کتگ، منا باور نہ کنت کہ ریڈیو پکا شر انت۔ باندا پدا بند مہ بی و ما نوں تئی دپ کوہ سک مہ بات۔ اچھا، ما نوں آر جے آنی نام بے حال کتگاں۔ ارے، چوش گڑا گوش داروکانی نام ہم بے حال انت و کوہنیں نام بلوچی نام بوتگاں و مرچاں نوکیں زمانگے نوکیں زانتکار، نوکیں نام اتکگاں و چاراں کہ فلم نامی ہما فلمے کہ بہ بیتیں گڑا کوہنیں نام گاراں و نام ءَ یک زالبولی نامے الٹا کننت، دو نام بیتیں و دگہ یک مردینی نامے دو نام ہم بیتیں، الٹائے کنے۔ تو بگوش کہ باریں کجام نام انت؟ یکے لال جان انت، یکے نور جان انت۔ ہمیشاں اے مردینی نام انت، جنینی نام انت، دوئینانی نام ایشاں کوثر ہم۔ سک باز انت، سک باز اے ڈول نام است۔ اگر تو ہمے ڈول جست کنگ ءَ۔ بہرحال تئی میسج زکین ات و پدا تو مارا دمکی داتگ ءَ، تو شما بلو گانا زال دے، حال دیاں۔ اچھا، بانی گوشیں کہ السلام علیکم پلیں لالا قدیر واحد، مدام وشیانی منگیراں باتے۔ کسانیں زہگ لوگ ءِ جلوہ انت و لوگ ءِ روژنائی انت، چراگ انت، بلے زہگ گوں چاگرد ءَ بندوکیں و ہما چک شر انت کہ آئی ءِ چاگرد شر انت و ہشکیں اسکول ءَ روگ و آہ کار نہ دیاں و آئی ءِ تہا ادب اخلاق پیداک بہ بے، گڑا انشاءاللہ جوانیں انسانے جوڑ بیت۔ راست گوشے۔ و چک اللہ پاک ءَ، اللہ پاک چکارا شریں عقل بدنت و ہوش بدنت و جاہلیں زہگ ہم ہرچی بگوش بجاں، گڑا ہچ کار نہ دیاں۔ و اللہ پاک ہر کسا نیکیں اولاد بدیات، آمین۔ و نا کہ منی تئی چکانی وڑیں شیطان، نہ، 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 چش مگوش، چش مگوش۔ چک زہگاں، زہگ گونڈ انت، گونڈیں چک زہگیں، زہگ گوشگ بنت و گوگا گوشگ بنت۔ بہرحال، من نہ گوشاں اے گپا کہ تو آ گپ گوشت، گڑا آئی ءَ را ما اسکپ کت، آ گپا را من نہ گوشت، آ گال کہ تو نوشتہ کتگ آئی ءَ را من نہ ونت۔ جی، گوشیں کہ السلام علیکم، من سمرا کلانچی، سمرا کلانچی تئی لک منتوار دیوان ءَ دوست دارگ ءَ۔ من نزاں اے پہ من نوکیں نامے سمرا۔ سمرا کلانچی گوشیں کہ مہروانیں برات تو چون ئے؟ مدام شاد بات ئے۔ سلام سرکاں آپرین جان و لوٹ حمزہ امین نے۔ جی حمزہ امین نے جہد کنے، اگہ بوت نہ بوت گڑا ما چٹ و چی لوٹیں پہلے۔ آواز شت، کہ گوشگیں ندا ناز گوشگیں آواز بلے پدا ہتکا درمیان بجلی شتگا۔ او سلام دیگیں تنیلا حاصل کلانچی، پلیں برات گوشگیں او دیوانہ دوست دارا گوش دارگیں تو ماشاءاللہ ہم گوشگیں ساڑائی لبزاں گوں بندوکیں میسج کلو راہی کتا۔ تئی ہم گوں دل ءِ جہلانکیا منت واریں۔ او من نوشین دشتی، نوشین ترا شاباشیں۔ تو گوشے کہ السلام علیکم، چون ئے تو قدیر صاحب، جوڑ ئے، وش ئے، طبیعت وشیں؟ ما باز وہدا چی پد تئی شکر گفتاریں توار دلگوشاں۔ چو کہ لوگ ءِ چک و لوگ ءِ جلوہاں، او چک کہ لوگا مہ بیتیں گڑا لوگ ویران بنت۔ راست گوشے، راست گوشے، راست گوشے۔ ہمے دابا ایوب شاہ تجابانی اتکگ ءَ کال کتگ اتی و چکانی بارہ ءَ گپ جنگ ءَ انت، دیوانا ساڑاگ ءَ انت، ساڑاہگ ءَ انت۔ او مہر جان مہر و ملک جان گوں نشتگاں، اما جان ءِ سری کلگ ءَ مارا دلگوش انت۔ او شمئے لک منتوار۔ و ہمے دابا بلوچی دیوان شمارا وشات گوشاں، ماشاءاللہ شمئے دیوان وش انت۔ تئی نام جاگہ نام نبشتہ نہ ات۔ او شاہ نواز شاہ چہ پلیں کلانچ ءَ چہ، مرچاں کلانچ ءِ گوشداروک مئے گیشتر بوگا انت، اللہ اش گیشتر بکناں۔ شاری تربتی ترا شاباشیں۔ تو چون زانت شاری کہ تئی میسج انت؟ من چون زانت تئی میسج انت؟ بہرحال، شاری تربتی لک منتوار۔ او اے بوتاں شمئے روان داتگیں موبائلی کلو۔ نوں دیوان ءِ گڈی بہرا ما شمارا راہیل عزیز ءَ دلگوش کنائینیں و لوٹیں چہ شما چی ہمے کول و قرارا کہ وتی چکانی دلگوش ءَ گور کنے، دگرانی چکان ہم دلگوش ءَ گور کنے، وت شریں گپ جنے، دومیانی شریں گپے سکین ءَ دئے۔ اللہ ءِ گنجیں رحمتانی باہوٹ باتے۔ منی دو۔